نمسكنك كلنا هاليوم طعمنا እግዚአብሔር ህልውና አለው በዝቦታ طعም ሽቶ አለው በዝቦታ ሃሌሉያ ሳይ መንፈስ ቅዱስ ሃሌሉያ መልእዎ ለነዚህ ቤት ሃሌሉያ መልእዎ ለነዚህ ቤት ሃሌሉያ ናይ እግዚአብሔር መንፈስ ሃሌሉያ ሳይ تتسقبني
ሳይጸግበካኒ ኣነ ሳይጸግበካኒ ኣነ ሳይጸግበካኒ ኣነ ሳይጸግበካን ኣይትጽገብኒ زبلو زنافقو كل انتناي وتروز بهو ناتي زبلو زنافقو كل انتناي وتروز بهو يسوس هيخا يسوس هيخا يسوس هيخا يسوس هيخا نيغوس هيخا نيغوس هيخا نيغوس هيخا نيغوس هيخا ناردوس هيخا ناردوس هيخا ناردوس هيخا ناردوس هيخا مآزاي مآزايخا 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 أنا زبل وقامت رئي زي محر أسيوك تصبر نقص كبري ويتا يسوس يو زلن غلو نعوف أسسيو يسوس هيخا يسوس هيخا يسوس هيخا يسوس هيخا نقوسي نقوس هيخا نقوس هيخا نقوس هيخا نقوس هيخا نردوسي نردوس هيخا نردوس هيخا نردوس هيخا نردوسيخا مآزايخا
ትትሪትካ ኩለንትናይ ዝማርኽካ ኩለንትናይ ዝወነንካ ኩለንትናይ ዘሰነፍካ አቤት ክጽብቕ ትትሪትካ አቤት ክጽብቕ ትትሪትካ አቤት ክጽብቕ ትትሪትካ እወ ክጽብቕ ውቃቢኻ እወ ክጽብቕ ውቃቢኻ ኩለንትናይ ዝማርኽካ ኩለንትናይ ዝወነንካ ኩለንትናይ ዘሰነፍካ አቤት ክጽብቕ ትትሪትካ አቤት ክጽብቕ ትትሪትካ አቤት ክጽብቕ ትትሪትካ እወ ክጽብቕ ውቃቢኻ እወ ክጽብቕ ውቃቢኻ ሃሌሉያ ክቡር ኢኻ ሃሌሉያ ግኑን ኢኻ ሃሌሉያ ግሩም ኢኻ ሃሌሉያ ዓብይ ኢኻ ሃሌሉያ ክቡር ኢኻ
حقوسي نسخايخا ناي موداتا عقابتي نسخايخا ناي موداتا حقوسي نسخايخا ناي موداتا عقابتي نسخايخا هللويا كبوريخا هللويا كنونيخا هللويا كبوريخا هللويا عبيخا هللويا كبوريخا هللويا كروميخا هللويا كروميخا هللويا عبيخا هللويا كبوريخا هللويا كروميخا هللويا كنويخا هللويا عبيخا هللويا كبوريخا هللويا كروميخا نايمة وداتا حبوسي نسخايخا نايمة وداتا حبوسي نسخايخا نايمة وداتا عرفتي نسخايخا نايمة وداتا عرفتي نسخايخا هللويا هللويا Leva tora badia la barabasi, hallelujah. Leva duna na namasi, ketelebedi la basi, hallelujah, hallelujah. Hagosna niskhaiha, kabrana niskhaiha, hallelujah. حليفيو بتسقاخا قلبك يودلن يسوس كمحرتك سجيريو بتسقاخا قلبك يودلن يسوس كمحرتك حليفيو بتسقاخا قلبك يودلن يسوس كمحرتك سجيريو بحتدخا قلبك يودلن يسوس كمحرتك هللويا هللويا ነገራትና ሁሉ በእና ነሐፋ ሃሌሉያ አሜን
ያለፍኩት ስንት ሸለቆ ውሃ ሞላኸው ጌታዬ ባንተ ሁሉ ሆነልኝ ክብር ምስጋና ላንተ ይድረስ በሕይወቴ በኑሮዬ ጣልቃ የገባ መንገዴን ያቀና ጣልቃ የገባ መንገዴን ያቀና በሕይወቴ በኑሮዬ ጣልቃ የገባ መንገዴን ያቀና ጣልቃ የገባ መንገዴን ያቀና በአምላኬ ክንዱ ላይ ተደግፌ በሱ ደግነት አምናን አልፌ ዘንድሮን አየሁ ጌታን ታምኜ ላከብረው መጣ ሁሉንም ትቼ በአምላኬ ክንዱ ላይ ተደግፌ በሱ ደግነት አምናን አልፌ ዘንድሮን አየሁ ጌታን ታምኜ ላከብረው መጣ ሁሉንም ትቼ በሕይወቴ በኑሮዬ ጣልቃ የገባ መንገዴን ያቀና ጣልቃ የገባ መንገዴን ያቀና በሕይወቴ በኑሮዬ ጣልቃ የገባ ሕይወቴን ያቀና ጣልቃ የገባ መንገዴን ያቀና ማዕረጌ ነህ ሁሉን ያለፍኩብህ ሁሉን ያለፍኩብህ አምላኬ መታመኛዬ አንተ ለኔ ክብሬ ውድዬ መታመኛዬ አንተ ለኔ ክብሬ ኢየሱስ መታመኛዬ አንተ ለኔ ክብሬ ጌትዬ መታመኛዬ አንተ ለኔ ክብሬ አምላኬ መታመኛዬ አንተ ለኔ ክብሬ ውድዬ መታመኛዬ አንተ ለኔ ክብሬ ኢየሱስ መታመኛዬ አንተ ለኔ ክብሬ ገብኩኻ ደጋጊ መንዴ ክበር ዝብለካ ንገስ ኢለንዴ ዘይጠገብኩኻ ደጋጊ መንዴ ክበር ዝብለካ ከዘመርኩ ክበረለየ ክበር ከዓለልኩ ክበረለየ ክበር ተዘለልኩ ክበረለየ ክበር ንኽብርኻ ይኹነለየ ክበር ተወዳዳሪ ስኢነካምበር ተመሳሳሊ ስኢነካምበር ተወዳዳሪ ስኢነካምበር ተመሳሳሊ
كامبر لولو خلو يسوس كبري لولو خلو يسوس كبري لولو مانم يسوس كبري لولو مانم يسوس كبري لولو خلو يسوس كبري لولو خلو يسوس كبري بنعلنا خرجتي عبسماي بتودعكا بماجنا وسيري تسيري عبداوكا عزين بمالو زشكي ونتا تساقكايا نموت الكبردتي وتي انه تزمركا انه تزمركا انه تبرتبكا انه نقستمكا بلعلنا خارجتي عالسماي ستوتعكا سبب عدنا وسيري تسيري عبداوكا عزين ممانو زشكي كونتا تساقير كايا نمازن دفردتي وتي انه تزمركا انه تزمركا انه تبرتبلكا انه نقستبلكا انه عبتبلكا انه تزمركا በገና ምክንያት አለኝ ለመደርደር መዳኔ ብቻ በቂ ነው ለኔ ለመዘመር አምጡ በገና ምክንያት አለኝ ለመደርደር መዳኔ ብቻ በቂ ነው ለኔ ለመዘመር ተነሽ ይለኛል ለጌታ ዘምሪ ያደረገልሽ ማዳኑን አውሪ ከበሮ ይመታ በገናው ይደርደር ምስጋናውን አምጡ ለስሙ ይዘመር እንደኔ ያሉ ይዘምሩ ከሞት የዳኑ ይዘምሩ እንደኔ ያሉ ያመስግኑ ከሞት የዳኑ እንደኔ ያሉ ያመስግኑ ከሞት የዳኑ ዘምር ይለኛል የቦታ ደርድሪ ያረገልሽንም ማዳኑ ነው ማውሪ ከበሮ ይመታ በገና ይደርደር ምስጋናውን አምጡ ለስሙ ይዘመር እንደኔ ያሉ ከሞት የዳንኩ እንደኔ ያሉ ያመስግኑ ከሞት የዳኑ እንደኔ ያሉ ያመስግኑ ከሞት የዳኑ ያመስግኑ ሃሌሉያ ሃሌሉያ ገና ክንሽብሽበሉና ነዚ ኣምላኽ እዚ ሃሌሉያ ስለ ዝግብኦ ሃሌሉያ ክብሪ ንበይኑ ይኹን ሃሌሉያ ሽብሸባ ዘለዎ ነዚ ጎይታ እዚ ሃሌሉያ
بقدسناها صنيعو زنبر زنك منكستها بتحيو مملة بقدسناها صنيعو زنبر زنك منكستها زي تعرق زي تمنى زي تسلو أنت تفكاري زي بالكامسان في كبرخان في زحدة سكاب سمن سعيتي كميل كاسم النو فتصم زي تمنو زي تعرق زي تمنى زي تسلجو أنت تفكاري زي بالكامسان في كبرخان في زحدة سكاب سمن سعيتي كميل كاسم النو فتصم زي تمنو بتصدقي تلله بغير سناها يعوز لبن زنك من قصها سقيو محضركا عبر زي ركبه وثنات ورقي عن ما تخبه زي تعرق زي تمنى زي تسلجو أنت تفكاري زي بالكامسان في كبرها بحجة سمن سعيدي كميل كاسم النو فصم زي تمنو أنا اسكخبرك أنا اسكجزاك أنا اسكخبرك أنا اسكمدخك أنا اسكخبرك أنا اسكجزاك أنا اسكخبرك اسكلاي نبوت عيون ينتريلن بتصميلن سحيرو سوته اسكلاي نبوت عيون كيس جفلغه عيري هون عيترغبن كما حاسعار ناتيس كناب تكاسعاي عبشان سنين تتساقا ما تموت فتاة بكا بكا يلي سالم لا بكا بكا برجعنا خملة بكا بكا يسوس نبينها بكا بكا وجهها سعيرها وجهها سعيرها وجهها سعيرها وجهها سعيرها وجهها سعيرها عوزي كان كاب كندي كاب كندي عوزي كان كاب كندي حس كان بإيدي عوزي كان كاب كندي كاب كندي عوزي كان كاب كندي حس كان بإيدي حس كان بإيدي بإيدي حس كان بإيدي بإيدي أنا نعخا كمل نسخة نعي كنبال كم سيلا مسخة كنب كندي سعادي لي كندي سعادي لي أنا نعخا كمل يسوس نعي كنبال كم سيلا مسخة كخون كندي سعادي لي كندي سعادي لي كندي سعادي لي وخندي سعادي لي كندي سعادي لي وخندي سعادي لي نعخاين زملك نعخاين زسكت جمال أمك دمدامي أزخونك كريستوس سمكا يبارك نعخاين زملك نعخاين زسكت جمال أمك دمدامي أزخونك كريستوس سمكا يبارك سمكا يبارك سمكا يبارك سمكا يبارك سمكا يبارك سمكا يودد سمكا يودد سمكا يمسك سمكا يمسك سمكا لعلبك سمكا يعلبك سمكا لعلبك سمكا لعلبك هاليلويا هاليلويا
مخانكا كوجي أنا أبلع لخنتاتي لومي دويلي أملا خنتكا كوجي أنا أبلع لخنتاتي لومي دويلي ويتا مخانكا كوجي أنا أبلع لخنتاتي لومي دويلي أملا مخانكا كنجري أنا كوجي أملا خنتكا كوجي ويتنتكا كوجي ويتا مخانكا كوجي ويتا مخانكا تأبايزن لو كبري أوش تيزن لو كبري تأبايزن لو كبري أوش تيزن لو كبري تأبايزن لو كبري أوش تيزن لو كبري الناوس زغير كبري الناوس زغير كبري الناوس زغير كبري الناوس زغير كبري تأبايزن لو كبري أوش تيزن لو كبري تأبايزن لو كبري أوش تيزن لو كبري الناوس زغير كبري الناوس زغير كبري الناوس زغير كبري الناوس زغير كبري تبت يخيو تمثل ترى نفسي حريمة أمي داودايا تبت يخيو تمثل ترى نفسي حريمة أمي داودايا أمي دايا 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 تبت يخيو تمثل ترى نفسي حريمة أمي داودايا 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 أمي دايا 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 هاليلويا هاليلويا اسكي خمسة خنو بلوينا هاليلويا هاليلويا كبر نسمو يخون هاليلويا مان بيل تراو سمهنه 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 ኢየሱሴ ልበልህ ወንድም ጋሼ ልበልህ አማካሬ ልበልህ ጓደኛዬ ልበልህ ማን ብዬ ልጥራው ስምህን ማን ብዬ ልጥራው ስምህን ማን ብዬ ልጥራው ስምህን ማን ብዬ ልጥራው ስምህን ኧረ ማን ብዬ ልጥራው ስምህን ማን ብዬ ልጥራው ስምህን ኢየሱሴ ልበልህ ወንድም ጋሼ ልበልህ አማካሬ ልበልህ መድኔ ነህ ልበልህ መሊነክ ጽዋዕ ስምካ መሊነክ ጽዋዕ ስምካ ኢየሱሰይ ዶኸብለካ ዓርኪ ልበይ ዶኸብለካ መድሓንየይ ዶኸብለካ ተበጃውየይ ዶኸብለካ ወመሊነክ ጽዋዕ ስምካ መሊነክ ጽዋዕ ስምካ መሊነክ ጽዋዕ ስምካ ሃሌሉያ ተባረክ ሃሌሉያ ሃሌሉያ ክብሪ ንዓኻ ሃሌሉያ ሃሌሉያ ጎይታ ንስኻ ክበር ሃሌሉያ ንስኻ ልዕል በል ሃሌሉያ ንስኻ ተወደስ ሃሌሉያ ንፈትወካ ፍትውና ሃሌሉያ ፍትወይ ናተዩ ኣነ ድማ የናቱ ይፈትዎ ይፈትወኒ ኣብ መንግስቱ ሸይሙኒ ኣብ ጽላሉ ባሂሉኒ ኣብ ጽላ
ጽላሉ ደስ ይሉኒ ኣብ ጽላሉ ባሂሉኒ ኣብ ጽላሉ ደስ ይሉኒ ፍትወይናተዩ ኣነ ድማ የናቱ ይፈትወኒ ኣብ መንግስቱ ሸይሙኒ ኣብ ጽላሉ ባሂሉኒ ኣብ ጽላሉ ደስ ይሉኒ ኣብ ጽላሉ ባሂሉኒ ኣብ ጽላሉ ደስ ይሉኒ ኣነ ዝፈትወካ ፍትወይ ዝብለካ ኢየሱሰይ ኣነ ዝፈትወካ ፍትወይ ዝብለካ ኢየሱሰይ ንስኻስ ካብ ኩሉ ትምረጽ ኢኻ ንስኻስ ካብ ኩሉ ትበልጽ ኢኻ ኣነ ዝፈትወካ ፍትወይ ዝብለካ ኢየሱሰይ ልበይ ዝፈትወካ ፍትው ዘብለካ ኢየሱሰይ ንስኻ ካብ ኩሉ ትበልጽ ኢኻ ንስኻስ ካብ ኩሉ ትምረጽ ኢኻ እንታይ እሞ ክብል እንታይ ኸ ዘቕርብ ውዕለትካ ካብ ዓቕመይ ንላዕሊ ኮይኑሎ እንታይ እሞ ክብል እንታይ ኸ ዘቕርቦ ውዕለትካ ካብ ዓቕመይ ንላዕሊ ኮይኑሎ ካብ ሓመድ ኣልዒልካ ሰብ እንዲኻ ትገብር ንዝተረስዐ ነፍስኻ ትዘክር ስምካ ይኽበር እግዚአብሔር ካብ ሓመድ ኣልዒልካ ሰብ እንዲኻ ትገብር ንዝተረስዐ ንስኻ ትዘክር ስምካ ይኽበር እግዚአብሔር ስምካ ይኽበር ንዘላለም ስምካ ይኽበር ባሂሉካ ክቡር መስዋዕተይ እንካ ተኸበር ስምካ ይኽበር ንዘላለም ስምካ ይኽበር ባሂሉካ ክቡር መስዋዕተይ እንካ ተኸበር ወራካቱ ዛማንታሲ ካታላባሃታ ዚና ባንዳ ራዱና ማሃታዚ ካቶላ ባአታ ዚና ማንዳ ሎሚ እግዚአብሔር ብኽብሩ ሃሌሉያ ኣብቲ ቅድስተ ቅዱሳን ኣብቲ ክብሪ ጥራይ ዝውሕዞ ወሓዚ መንፈስ ዘለዎ ሃሌሉያ ሎሚ ብወሓዚ ኢና ንወፅእ ሃሌሉያ ሪካቶ ሳካታላባንዳ ኤላባንቶ ሳካታላባአቶ ጂና ማንዳ ራባንቶ ሳካታላባአቶ ጂና ማንዳ ሲካቶ ላባንዳ ራዱና ማሃታ ሳካታላባንዳ የማና ኢልኩም ሓፋ ብሎ ሃሌሉያ ላንቶ ዚናና ሄና ማማስ ሄና ኖኖስ ሆና ማማማ ሳካቶ ራባንቶ ሲናናው ላባንቶ ሲካቱና ማኖ ራባባባ ሲናኖ ኤዳማንቶ ሲናናናኖ
ኤናናሶናና ኤናሶናና እዛ ዓመት ዘምጻና እግዚአብሔር በይኑ ይኽበር ሃሌሉያ በይኑ ይኽበር ሃሌሉያ እዛ ዓመት 25 ዘሳለየና ዘፍጠነና ዝሰራሐና ዝጓሰየና እግዚአብሔር በይኑ ይኽበር ሃሌሉያ በይኑ ይኽበር በለስኪ እታ አምላክ ሃሌሉያ ኤልሻዳይ በሎ እግዚአብሔር በይኑ ይኽበር በሎ በይኑ ይኽበር በሎ ካብ ዘይወፃእ አውፅ በለስኪ ካብ ርሑቕ አኪቦ በሎ ኣብቲ ቅድስተ ቅዱሳን በሎ ዝሓቆፈና አምላክ በሎ በይኑ ኢየሱስ ክርስቶስ እዩ በይኑ እግዚአብሔር ይበሎ እስከ አመስግን ሃሌሉያ እስከዛ ሰዓት እዚኣ ሃሌሉያ ከአልነት አምላክ ይብዝምጽ ይኳ ዘሎ ሃሌሉያ ከአልነት ኢየሱስ ይብዝምጽ ይኳ ዘሎ ሪካቶ ሳካታላ ባንዳ አቤት እግዚአብሔር ክንደይ ግሩም ኢኻ ግሩም ስራህ አቤት እግዚአብሔር ክንደይ ግሩም ኢኻ ግሩም ስራህ ራቱ ሳካቶራ ባህታ ሳካታላ ባዳ ሪካቶ ሳካታላ ባህታ ዲና ባዳ እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ክንደይ ግሩም ኢኻ ግሩም ስራህ እግዚአብሔር ክንደይ ግሩም ኢኻ ግሩም ስራህ ራካቶስ እስከ ዘመርተ ቀጽሉ ዘመርተ ሃሌሉያ እስኪ ራካቶስ ሳካታላ ባንዳ ሻካቶላ ባአቶ ጂዳ ባንዳ ሪካቶስ ሳካታላ ባአቶ እስከ ጸልይ በልሳናት ሃሌሉያ ሪካቶስ ሳካታላ ባአቶ ጂዳ ባንዳ ሪባባባባባባባባባባ ሳካቶላ ባንዳ መንፈስ ቅዱስ ህያው ማኸና ሃሌሉያ ክብሩ ህያው ሃሌሉያ ኃይሉ ህያው ምሳና ከአልነቱ ህያው ምሳና እግዚአብሔር ጓሳና ሃሌሉያ እቲ ሁሉ ዝኽእል በሎ እቲ ሁሉ ዝኽእል ምሳይ በሎ እቲ ኃያል ጅግና ምሳይ በሎ እቲ ሁሉ ዝኽእል ምሳይ በሎ እግዚአብሔር ካሊ ምሳይ በሎ ሓደኳ ዘይዓክቶ በሎ ሓደኳ ደው ዘይብሎ በሎ ንሱ ምሳይ በሎ ንሱ ምሳይ በሎ ለማዓንተ በሎ እስኪ ለማዓንተ በሎ አረጊት ዘበለ በሎ ናብ 26 በሎ ከሐልፍ ዘይበሎ በሎ አይሐልፍን ይበሎ አይሐልፍን ይበሎ ናይ ጸለማት ዘበለ በሎ አግደናጋሪ በሎ ሐላህላህ በሎ ተጣዋሚ በሎ ዘአቅፍ በሎ ዘአግት በሎ ዝድርት በሎ አይሐልፍን ይበሎ አይሐልፍን ይበሎ ለማዓንት በሎ እትህያ ወዳ አምላክ በሎ ምስሃይ በሎ በሐዲሽ ነገር በሎ ናብ ክብር ዘአት በሎ ናብ 26 በሎ በሐዲሽ ክብር ኻት በሎ በሐዲሽ ክብር ኻት በሎ እስከ ዘአመን አሜን ይበል ዘአመን አሜን ይበል እዚ ወርሕ እዚ ናይ አዋጅ ወርሒ ዘሎ ሃሌሉያ አቦ ዘይተኸለ ሁሉ ሃሌሉያ ካብ ስራሕና ካብ ህይወትና ካብ አገልግሎትና ተነቂሉ ኸይድ ዘአመን አሜን ይበል እግዚአብሔር ዘይተኸለ በሎ ካብ አገልግሎቴ ይበሎ ካብ ስርሐ ይበሎ ካብ ዕየ ይበሎ ካብ ቤተሰበይ ካብ ህይወቴ ይበሎ ለማዓት በሎ ካብ ስሩ በሎ ይነቀል በሎ አምላክ ዘይተኸሎ እግዚአብሔር ዘይተኸሎ ሰማያዊ አቦይ ዘይከብረሉ በሎ ካብ አገልግሎቴ ካብ ህይወቴ ካብ ስርሐ አይሐልፍን ይበሎ ውፃ በሎ አረጊት ውፃ በሎ حدش اتو بلو ارغيت وطا بلو ناي كبر زخونه ناي املاح زخونه يتو بلو يمناكم حفا بلو اسران شدشن تدالو دلهم كم بلو انتام دل تدالو دلخا بلو زور حزن اي مدلاوي بلو ناي اسران حمشتن بلو تقمقملو ورحيو ناي اسران شدشن دما تدالو ولو ساعتي بلو لما عنت بلو بنقحة تتأباب بلو بحدش حيل تتأباب بلو كوفيلكم ذلهم حبلو هللويا ركاتو ساكاتا لاباندا يمنا لكم حفا بلو هللويا لما عنت بلو أبصر حي يهول أبكونتات يهول زحلخ زبل بلو أي تحلفني هبلو أي تحلفني هبلو وطا بلو لا بلو
እግዚአብሔር ዘይተኸሎ በሎ አምላኽ ዘይተኸሎ በሎ ኣይተሐልፍን ኢኻ በሎ ኣይተሐልፍን ኢኻ በሎ ሎማዓንቲ በሎ ሰዓትካ ኣኺል በሎ እግዚአብሔር በሎ ምሳይ በሎ እቲ ሓያል ጅግና ምሳይ በሎ ናይ ይሁዳ አንበሳ እግዚአብሔር ምሳይ በሎ ኣብ 25 በሎ ዝዓገተኒ ዘበለ زحلقن زبله أي تحلفن يا خا لو ما يجنو ببرتع خبر بلو نبي إسرائيل شديسه كحلف يا بلو كحلف يا بلو كحلف يا بلو إسكايل ثاني إكزابير هون هاللويا نتاهم زلوا نسخة وراسي خا بلو كم وراسه دماء بلو أفكار خفت بلو أوج بلو أوج بلو زعوج كيو بلو كتاعت ويا خا بلو زعوج كيو كتاعت يه خا بلو حدا مستير كنقركم هذا مستر لما عن تتقابل بلو نإسرائيل شدشتن دنجت زفت أريلن أما فسكا إجزابير زأمته كتزارو وتزيكي إلكا حدش نجر مقبا يلا زعمان كاين تاي تزارب نإسرائيل شدشتن تاي خامين كازل لها فردي خامين كازل لها عودها أمين كازل لها كبر دها أمين كازل لها مسفح دها أمين كازل لها برخت دها أمين كازل لها تزارب باوت أيها هللويا لما عت ناوت عتيها ناوت ورسيها ناوت حلفيها زامن أمين يبل عوت تزارب برخت تزارب عنا تزارب حيل تزارب كبرت تزارب قبعات تزارب نبر بعتي مازن مسفحك هوني أنا نزرع إذا يزارب له نبربعتي مازن يسفحه سقعت ياف مدري بربعتي مازن ناي مسفح عمتيو ناي مفرع عمتيو ناي خبري عمتيو ناي عوت عمتيو اسكايل تاني إكزابير هون هاللويا نتاهم كم بلوا لما عنت بلوا أب أمنت زعات خالو بلوا أم منفس كاستقبل كيو تزاربو تزاربو وراس اندا تزاربي زخيد وراس اندا تزاربي زخيد وراسنا امنت زرباي زاربلو وراسنا حيل زرباي زاربلو እግዚአብሔር ኢያሱን ታይሎ ነዚህ ሕግ መጽሐፍ ካብ አፍካ እንታይ ትግበሮ አይ ትፍለዮ ለይትን ቀትር እንታይ ትግበሮ አሰላስሎ መዲቴት ትግበሮሞ ሽዑ ካብ ህይወትካ እንታይ ህወጽዩ ፈልፋሊ ህይወት ክወጽዩ ፈልፋሊ ዓወት ክወጽዩ ፈልፋሊ ክብሪ ክወጽዩ ፈልፋሊ ኃይል ክወጽዩ ለማዓት ፈልፋሊ ህይወት ክወጽዩ ፈልፋሊ ክብሪ ክወጽዩ ፈልፋሊ ኃይል ክወጽዩ ፈልፋሊ ተአምራት ክወጽዩ لو ما خمس متأخير أيتملسني خا فالفالي هو تعلو بخا عوش تخا فالفالي هو تعلو فالفالي خبر له فالفالي حيل له زامنا أمين يبل كاب كبرنا بكبر اغتساقري خا كاب حيلنا بحيل اغتساقري خا كاب فرنا فرغ ساقري خا اسك زامنا أمين يبل زامنا أمين يبل زامنا أمين يبل زامنا أمين يبل نت أخم زمتنا كابلو عود رأي بلو زمت أنا كي بلوا كبرت رأيه فرد
قسقاسي يا خا بلو أيتحزن يا خا أيتحزن يا خا عمت 26 سنة بلو برتع أفدقي تخفيت الكالو بلو نتاهم ذلك خفت الكاي يقولن برتع أفدقي بلو أبزمت زلو 26 كاب علت حدا تري بلو برتع أفدقي تخفيت الكالو بلو زعمنا نتليو عللتان إجزابير هو عللتا زعما زمر زي أخن زمرني أقدمك على ما يتوانا هالوليا كمدانيتي بلا يايدل جلما كبرهان بلا همامي كمدانيتي بلا يايدل እግዚአብሔር ነው ብርሃኔ እግዚአብሔር ነው መድኃኒቴ እግዚአብሔር ነው ብርሃኔ እግዚአብሔር ነው መድኃኒቴ አንደኛን በሕይወቴ መጀመሪያ በሕይወቴ ቀዳሚነ በሕይወቴ ስለዚህ ዝም ብዬ አመልክሃለሁ ስለዚህ ዝም ብዬ ጨለማ ከብርሃኔ በላይ አይደለም ህመሜ ከመድኃኒቴ በላይ አይደለም ጨለማ ከብርሃኔ በላይ አይደለም ህመሜ ከመድኃኒቴ በላይ ስለዚህ ዝም ብዬ አመልክሃለሁ ስለዚህ ዝም ብዬ አመልክሃለሁ ስለዚህ ዝም ብዬ አመልክሃለሁ ስለዚህ ዝም ብዬ عللتا تعاقيت عللتا هللويا اسك عللتا سمع له هنا اديتات عللتا تعاقيت عللتا نخلو هللويا نخبر عمله يسوس جيتا دو ويتا بيني خبر بفقر عمله كوف كنبينا نتاهم زلو ارجي زبله بلو نسران شدشتن زي بقى أي كترو يعني خابلو إسران شدشتان بلو زي بقى زبله أرجيت بلو أي حلفني بلو أملاح كابلو حدش بلو كابزفانو نعخايل بلو كلك أغي بلو نعخايل بلو كلك أغي بلو سلازي كل جزء إزابير كل جزء حدشي نتاهم دلهم بلو كل جزء حدشي بلو إزابير كل جزء حدشي بلو مكرر كفت كهونا الله بلو زحلفنا أي من محداراوي إذا ما نزوف كيسلاف ويدما ورحي كيسلاف من محداراوي حساب على إلنا تزاربنا نيرنا حتى كابتي نتبتاتا وتزاربنا يوم سبات كساجرو نبزقت الدرجة عندا والسخو ويدما لو تخمس عند حركينا نتي حدا جوز تبهلو نجر كحد جولو أنا أتحدث تتصبح جنكا مستعرقيت السرارحة مستعرقيت أكايدا مستعرقيت سخونة التحساسبة مس كريستوس زي الله جبكا ناي كريستوس حساب نخي تقبل زعكتك كذب له كل تحت قبر لك كتربية زابير كتربية
ድርብዮ ፈቃደኛ ምስኮንካ ታህበካ ጸጋ ይበጋ ምክንያቱ ካብ ሓይሉ ካብ መለኮት ይኻ ትድርብዮ ፈቃድ ግን ይሓትት እዩ ድሌትካ ይሓትት እዩ ርእስኻ ናብኡ ክኸውን ይደልዮ እዩ ማለት ሓሳብካ ናብኡ እንተዘይኮይኑ ግን ከምዚ ነቲ ሓሳብ ናይ ምሕዳስ ሓሳብ ናብ ሓድሽ ነገር ናይ ምእታው ሓሳብ እንታይ ይገብረካዩ ይዓግት እዩ ማለት ዝተለማመድካዮ ዘይ ምሕዳግ ኩሉ ግዜ እንታይ ኣለዎ ሽግር ኣለዎ ገለገለስ እንታይ ይብሉ ብሕማቅ ወላ ነቲ ሕማቅ ማለት ሽግር ይልመድ ይብሉ ምስ ሽግር ተለማመድ ማለት እዩ ብዙሕ بخمو لو تنخيت مز يعكتك خبابي حدش حساب مسمسخة وا نبينا زوجت مشلا وين ونشف وين عف بله تاي مالتي حساباتك نحدش نجر ندحر فيك بالجميرو كابت خبابي خان تاي تكون أي تفلا بلك نمنتاي تحسابي كم زين زقبو تحساب كنوع حساب ديو نايكسي أبير حساب دي ناي كريستوس حساب دي نقول لها نازت أكم حساب دي كنت تبل كم بمزان أزوجت نعف وين ونشف ندابله ببهلاوي زخون التحساسبات تاي تكون تأثر ببيت سابو التحساسبات تأثر بمزنا تأثر نبحدش لو تخا أيتمت فرحين تاي قبرك يا سرك سلذا حدش نمقبله أنت أر كله كقطم كخلالله أنت أر زخونة يكون ترك على أملاخ زخونة مالتي ما بقسينا موكسينا نتايو قال أملاخيو أنت أرون زخونة أتأخذ بالكلالك حسب أملاخ زي كونت أتأخذ بالله كان لو تي حيز كهت أتو تهينك بزاور حزيا نتيجة مت عبي مدلاو تكبر تهينك كونتاتن هزبن سبن دا تعذبك لو تختم مزايد غني أنت هيدا حسب أملاخ مساحة ونعد له إذا أبير أبز مدبك حسب أملاخ كم يالله إذا بمبالي خان تاي تكبر أبت محدرة وحساباتك زخونة لو تختم تدخل بتخال أي كا نلو تيجي تبي سبات أبتخكل نتفت كلولهم تجهات كلولهم نحدش عمت بتجهات تزيت تبي خيو بتقولت تزيت تبي خيو إذا أبير بزبالك كامل أخت إندحر زيت تبي هالليها أنت هيك ما تسأخي ولا حنتي كم عمت هيتحل إذا أبير جزيك وسخك هلا عمت 25 حليفه 26 يعطل له بلك هلا تسقاي وسخك هلا مالتي نتتمال زي تعريخ تعريو نتتمال زي تسرحك سرحو نتتمال زي تعود كالو لو مخ تعود له نتتمال زي يركب كالو لو مخ غزي هيبوكا ختركب له نزي خاصها اجاس تغورو مالتي اذا ندحر حسيبك انت هتكون تخليها مالتي تخكل نتي زمص زلو عمد كاب ايدكا خمزي وص كتغبرو تخليها نتي غزي بغبو كتحزو تخليها مغنياتو نعو زخون سرح حيز كالها مدلاو غير كالها حسابات تقميت كالها او هليل كالها مس غزي ومس املاح وسيد كالها اذا انت غير كاي خانتا يتغبر ابراي ترا كالها ابقنع مدلاوات الله تبا لازم من تاينا نزع 10 ورح 10 خلته نخمزه عينت مدلاو نغبرا اب طري علت حده ورح حده انت مالتي ابتي حج تدالخايو سرح يخاتعتو شعوق تدالو تحسب تخينكا بزح كزي كسرقكاي مالتي لو من ريو ارستي كاوز تفلي ايكونن نعو زملء مستخخال نعيو زبلي مستخخال نعيو صحتكم لومي زي سرحتنيا سب يبلنا منفساوي يكون ولا بيزنس يكون سرح كالي يكون اب حداري هالو نولقي هالو انتي هالو مالتي زيد زاربو زلو ግን እንታይ ማእከሉ መንግስተ አምላኽ ዝገበረ ማለት እዩ مستخخال نعيو ማለት ማእከሉ እንታይ መንግስተ አምላኽ ዝገበረ ማእከሉ መንግስተ አምላኽ ተዘይገይሩ حسابون አይረክብን እዩ ናይ مستخخال ጉዳይ አብዕዮና እንታይ ወሳኒ بسنك زي مستخخال امنا انجليش قال تا مستخخال وي متحز تبل الاينمنت يا تبل نا الاينمنت شجر زله وسب كابتي املاح ذهبو منجي سلاز وص ولا ولد كوينو فر
زي مس عايز خو منياتو أبت alignment يشجرو منجست أملاح زي ما تاوي يكونن أبت مستخخال يشجرو كستخخال فقادنيا يكونن منياتو سبات أم مستخخال عند حرزي تعويتهم تخكل فرخمسو يشجريو ولد كين كها بوعلة كريستوس تودي يتكايا بلون أبعي يجن حساب كخيت وسخ مستخخال كيت أبي تمنيت كخيت سرح كبابي زمز حلمتات كيت وسد زينات كخيت وسد حسابات بقتري كذا زنبرة حسابات أبخا أتي نات كما يسيلو حلم غين خير رأيك إذا خا مسكال كي تأثرك بزح صريت يدلي مالتي نزين حجين أبزا ورحزي ناتكا ألايمنت نعيو انتهي مثل ناتكا مستغخال نعيو انتهي مثل تألايمنت زبل عمي أترجم له أبتي مودرن هيبرو متحف عمق زبل ترجمات له سلازي نزح حساب زي بقبو عند حرزي حزنايو نامنتاي تستخاخل كلها ناب كرمتا تمتزل عمت متاوكا انت عينت مستغخال غير كلا بمنتاي تستخاخل كلا زند حرزي فتش خايو نعيو سؤالك إخا سرح مو منم ناتكا حبو دقافاي أي فلتني مستخالت اللي وسب ناتو باك أبي فلتني نائل سع دحروزنا برحيلي نائل ياسي الله يندس لزخونه دبل كوينو أقل كده تستخاخلي فليز بلا علامة كتكبر تخوينكا فليز بلا نأجزاء بيرسرح كسرح تخوينكا ناتكا alignment ناتكا مستخال وساني align ناتكا مسمر منياتو تمسمرتي بادو خي هلو زي بلو بينا حيلي خاطر فوق زله كاب ناتكا انتلكت ويدما اوشتخا زمن جوه قدم زي فرسه ابصدرها زتتخله مسخا ناتكا مخوينو نسو كسرح غزي تقتل بزح صدرا بيت الله يجي بزح ابوي زبلني جلز نعو خسرحو ناتهم حساب مس املاح كيته انيو انتي زغبرو مالتي والحده ناتهم مستخخال مستي ناي منغست املاح مسمر كيف دتوهدو الساعكو ابتنا يبو 10 خلت صمد بعراي حيزو اندحرسكو ايترخيو ابو زهابي نسو ناي سغا ابو زهابي حرس تباهي منغست املاح الاين زغبرو مسمر ناي سرحو كن كالي سلازي نزا الاينمنت زي كترخبو لغا منغست املاح معرخندي اتي عيونا نت منغست املاح سلازخونه نعخا سلازي يكونه نرسخا سلازي يكونه منغست املاح بزقمتك اتي مسمر نابت منغستي ملات نايتي رئيس سلازخونه انت حتكون على كمالتي اتناتكا الاينمنت ابت منغستي ابيالو سلازي تا مجمرتا تا الاينمنت بالحساب امنا هيبرو قال ترينايا مسكلوتي تفلالي ما ازنا لوا نورمالي سارفيس ويدما نا ابصرح نزريو تانا هيبرو قال يشرو تبل ن تكنيكاوي ويدما نغراوي مستخخال يزي سارفيس يزي مالتيو نورمال ابصرحتنيا زلو مس نغراوي تكنيكاوي الاينمنت حتى اندحر تخكل تقرص خمسه خوين تسرح كسرحت خوين زي ابتي سارفيس زلي قداماي ترغمنا الاينمنت مالتي تكنيكاوي نغراوي تكنيكال سب الاينمنت يردوي اتخلايكا ماخا يبلو موداد ويدما ممسرع اذا خا اب استراتيجي مالتي استراتيجيكاوي موداد تخلاي ترغمنا الاينمنت خا اب ميليتار خون هون اب بوليتيكا خون خل اب بيزنس خون خل استراتيجيكاوي موهاد زلو مالتي تي مستغخال
ናይ ስትራቴጂ ምውሃር ተዘይብሉ ኣብ ፖለቲክስ ይኹን ኣብ ሚሊተሪ ይኹን ኣብ ቢዝነስ ይኹን ስትራቴጂ እንታይ ተዋሃሂዱ ተኣሊሙ እንድሕር ዘይሃልዩ እንታይ ክገብር ኣይክእልን እዩ ብትኽክል እንታይ ኣይኮነን ኣላይን እንዳይኮነን ኣይተስተኻኸለን ተኻልኣይ ትርጉም ማኻ ኢልዎ ዘሎ ንኣላይመንት ኣብ ናይ ሞደርን ሂብሩ መጽሓፍ ኣቐሚጥዎ ዘሎ ሓሳብ ማለት እዩ ስለዚ እቲ ሳልሳይ ነተን ኣላይመንት ዝብል ሓሳብ ኣብ ምንታይ ኢና ዘለና ንዓና ክጠቕመና ምናልባሽ ቴክኒካል ሰብ ኢልና ኣለና እቲ ካልኣይ ከዓ ናይ ስትራቴጂ ሰብ ስትራቴጂካዊ ተሓሕዝኡ ኣላይመንት ዘይብሉ ውፅኢት የብሉን ፋሕ ዝበለ እዩ ምክንያቱ ኣብ ምድሪ ኢለ ኣለኹ ብፍላይ ንደቂ ኣምላኽ ናይ ፃዕሪ ጉዳይ ኣይኮነን ናይ ኣላይመንት ጉዳይ ናይ ምትሕሓስ ናይ ምስትኽኻል ጉዳይ ድሕር ዘይተስተኻኺሉ ናትካ ኢነርጂ ኮንቲ ዝውዳእ ንኣዳም እኮ እንታይ ድዩ ውፅዎ ንኣዳም ካብ ምንታይ ውፅዎ እግዚኣብሔር ካብ ኣላይመንት እዩ ውፅዎ እቲ ዝገበሮ ጌጋስ ኣምላኽ ኣይኮነን ኣውፅዎ ኣዳም ካብታ ኣላይመንት እዩ ወፅዩ ንምድርን ናይ ምድሪ ትሕዝቶን ምስ ኣምላኽ ክንኮይኑ ክንዲ ዝሕዞ ካብ ኣምላኽ ወፅዩ ኣምላኽ ኮይኑ ንርእሱ ሓሲቡ ምስ ወፀ ግን ምድሪ እንታይ ኣይተበካን ኣለዎ እግዚኣብሔር ሓይላ ኣይተበካን ኣለዎ ምድሪስ እንታይ ኣይተበካን እያ ሓይላ ዋይ ኣምላኻ ኣምላኽ እዩ ንምድሪሲ ኣምላኻ መኒ እግዚኣብሔር እዩ ስለዚ ብዘይ እግዚኣብሔር ክሕዛ ፈቲኑ ስለዚ እንታይ ኮይኑ ካበይ ወፅዩ ካብ ኣላይመንት ካብቲ ተስተኻኺሉ ምስ ኣምላኽ ክሕዞ ዝግብኦ በረኸት ገዲፍዎ ድሕሪኡ ብፃዕርኻ እንታይ ክትገብር ኢኻ ክትበለ ኢኻ እቲ ሰበይትኻ ኣብ ፃዕርኻ ክትሓርሲ ኢኻ ምክንያቱ እቲ ባክ ኣብቲ ናትካ ዲቫይን ፓወር ባዕልኻ እንታይ ጌርካዮ ገዲፍካዮ ስለዚ ናይ ዝኾነ ይኹን ኣርእስቲ ትሕዝዎ ናይ ዝኾነ ይኹን ጉዳይ እቲ ምንጩ ኣባኹም ሓይሊ ገይሩ ከም ዘስተኻኸለኩም ክትፈልጡ ኣለኩም ሽዑኹም እንታይ ትኾኑ ሓይሊ ናይቲ ጉዳይ ትወስድዎ ሓይሊ ናይቲ ምድሪ ትወርስዎ ሓይሊ ናይቲ ስራሕ ትወርስዎ ማለት እዩ እዚ እንድሕር ዘይኮይኑ ትናትካ ሽግር ኣብ ኣምላኽ ኣይሃበንን ሂቡኒ ይኮን ኣምላኽ እሞ ሂቢ እዩ ኣይጠዓስን እዩ ዘይሃበና የለን ስለዚ ትሽግር ግን ኣብ ምንታይ ኣብ ኣላይመንት ኣብ ምስትኽኻል እዩ ሃታማ ዝብል ካብ ናይ ሂብሩ ቃል ድማ ኣብ ስኒት ዝብል እዩ ንዝኾነ ስራሕ ኣብ ናይ ስኒት ጉዳይ ሃታማ ዝብል ሂብሩ እዚ ኣላይመንት ይብሉ ስራሕ ይሪኦ ከምዚ ኢሉ ሓደ ስራሕ ከስራሕካ ዝመፀ ሓደ 5 ወይ ድማ 7 ይሪኦ ስኒት ሃታማ ይዝርኢ ስኒት ናይቶም ሰባት ኣላይመንት ይብሎምን ሓደ ነቲ ሓደ ሸምብቆ እንታይ ገይርዎ ኣሎ ቆሪፅዎ ኣሎ ወላ ምስ ሰበይትኻ ከማን ኣብ ሓዳርካ እንድሕር ኣላይመንት ዘይብልካ ሓጎስ ኣይፈስስን እዩ ምክንያቱ ሓደ ናይቲ ሓደ ሓይሊ ብቲ ገዛ እንታይ ዝኸውን ዝሰርሕ እቲ ሓደ ተሓጒሹ እቲ ሓደ እንድሕር ጉሂዩ ኣይሰርሕን ከርእያ እዛ ገዛ እንዳበለ ዝነብር እምበር ሓንቲ ሓጎስ ኣይብሉን ካብ ሬስትለስ ዝኸውን ዕረፍቲ ዘይብል ዝኸውን ሓደ ተሓጒስካ በይንኻ ክትጣዕዕ ዘይከውን ኣይመፅን እዩ ስለዚ እንታይ ተሪፎ ኣሎ ማለት እዩ ቀልጢፍካ ነቲ ምሂንጪ ናይቲ ኣላይ ኣበይቲ ብኮረ ሰዓት ገይሩ ዘሎ ኣበይ ናይ መስመር እዩ እንታይ ኮይኑ ዘሎ ተቆሪፁ ዘሎ እንታይ ክትገብሮ ኣለካ ክትሪኦ ኣለካ ቴክኒካሊ ቱ ላይፍ ኣብ ጴጥሮስ እንታይ ኢሉ እንድሕር ሰበይትኻ ጉሃስ ፀሎትካ እንታይ ክኸውን ክዕገት እዩ የለን ኣብቲ መሰዊኢኻስ ሓጎስ የብሉን ኣምላኽ ኣይቀበሎን እዩ ስለዚ ቀልጢፍካ እንታይ ግበር ትሻምብቆ መስመርን ምስ ሰበይትኻ እንታይ ግበሮ ኣፅርዮ እሞ እንደገና ናብ ሓጎስ እቶ ፀሎት ካብ ሓጎስ ዝፍልፍል እምበር ካብ ክልቲኻ ዕርቂ ምስ ገበርካ ትፅልየ እዩ ክልቲኻ ደቂ ኣምላኽ ስለ ዝኾንካ ስለዚ በዚ መልክዕ እዚ እቲ ኣብ መስመር ዘለና
ናይ አላይመንት ሽግር ናይ አማኒ ሽግር ናይ ቤተሰብ ሽግር ናይ ማሕበር ሽግር ናይ ስራሕ ሽግር ናይ ውጽኢት ዘይምህላው ኣብ ምንታይ ዝምርኮስ መብዛሕትኡ ናቱ ምስትኽኻሊ አላይመንት ይዝገሉ ኣብ ዝኾነ ትራብዓይ ኣገዳሲ ለማዓንቲ ንትንክፎ ነጥቢ እዚ ካቫና ዝብሉ ከዓ ኣብ መንፈሳዊ ምስጢራዊ ሚስቲካል ኤንድ ስፒሪቹዋል ዝብሎ ኮነት ናህና ኣምናህና ኣንፈት ዕላማ ዝሰርሕ አላይመንት ወይ ድማ ካቫና ይብሎ ናይ ዕብራዊ ቃል ትራብዓይ ነጥቢ እዚ ብዛዕባታ አላይመንት ብል ሓሳብ እዝ ትንክፈንኩ ዘለኹ ሕጂ እዚ ኣብ ካቫና ዝብል ሓሳብ ናቱ ኢንቴንሽን ናቱ ዳይሬክሽን ናቱ ኤም ተዘይሃልዩ ካቫና ይብልካን ስለዚ መንፈሳውነትካ እንታይ ክኸውን ኣይክእልን እዩ ብቑዕ ኮይኑ ክግለጽ ኣይክእልን ኢንቴንሽን ማለት ናትካ ሃቐና ወይ ድማ ውጥን ወይ ከዓ ዳይሬክሽን አንፈትካ ናበይ ሓንሳብ ናብ ዝተኸውን ሓንሳብ ናብ ተተኸውን ሓንሳብ ናብ ተኸውን ትኽንካ እንታይ ጎዲልካ ዘሎ እዚ ካቫና ዝበልኮ ቃል ኣብቲ ስፒሪቹዋል ነገር እንታይ ይብልካ አላይመንት ይብልካ ምስትኽኻል የለን ምስቲ ናበይኻ ዳይሬክት ኮይንካ ዘለኻ ናበይኻ ተቃኒኻ ዘለኻ ኣተናኻ ናበይ ዘሎ ኣተናኻስ ናበይ ዘሎ ምክንያቱ ኢንቴንሽን ናትካ ንኣተናኻ እንታይ ገብሮ እዩ ወስዶ እዩ ስለዚ እቲ ፎካስካ እንታይ ይኸውን ፋሕብል ስለዚ እቲ ኣማኒ እንድሕር በሲሉ ካብ ዝምድና ዝወፀ ዓቕሚ እንዳጥረየ እንድሕር መፂ ናበይ ዝመፅእ ናብ ዝብለኩም አላይመንት እዩ ዝመፅእ አንጨብጪቡ ገለ ጥራይ ኣይኮነን ዝኸይድ እንታይ ዝኸውን አላይመንት እዩ ዝገልፅ ሎሚ ኣብ ኣዳራሽ አንጨብጪቡ ኣብ ገዝኡ ክፃረፍ ዝውዕል ብዙሕ እዩ ወይ ድማ ኣብ ሲኔት ዘየለ ብዙሕ እዩ ወይ ኣብ እንታይ ክገብር ናበይ ናይ ዝብል ብዙሕ ሽግር ኣሎ ማለት ስለዚ ሎሚ ናብ 26 ክእትወና ዝኽእል ሓሳብ እንታይ እዩ ብዛዕባ ንስኻ ንዕዮ ትስተኻኸለሉ ዘለካ መስመር እንታይ እዩ እዚ እንድሕር ኣስተኻኺልካ እንታይ ክትከውን ኢኻ ማለት እዩ ናትካ ኢንቴንሽን ናትካ ኣተና ናትካ ዕላማ ናትካ ትኽክል ዝኾነ ትኹረት እንታይ ክኸውን እዩ ሓይሊ ክህልዎ እዩ እዚ እንድሕር ሃልይዎ ንስኻ ሽዑ ኣበይ ክትወፅእ ኢኻ ማለት እዩ ኣብ 26 ኣብ ውፅኢት ክትመፅእ ኢኻ ምክንያቱ ናትካ ኢነርጂ ክብላዕ ኣይፍቀድከ ኢነርጂ እንተዘይብሉ ሰብ ኣብ 26 እንታይ እንዳኾነ እዩ ዝኸይድ እንዳደቀሰ እዩ ዝኸይድ ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን እዩ ወላ ሓንቲ ክሰርሕ ኣይክእልን እዩ ክዓይ ኣይክእልን እዩ ኢነርጂ ከዓ ናይ ቁርጢ ወዲ ቁርጢ ስለ ዝበላዕኻ ኣይኮነን እንታይ እዩ ናይ ኢንቴንሽን ናይ ሓደ ናትካ ኣተናን ናትካ ትኹረትን እዩ ኢነርጂ ማለት እዚ እንድሕር ዘይብልካ ሓይሊ ይብልካን ምክንያቱ ትኹረትካ ፋሕተኢሉ ዝበልዖ ዘሎ ነቲ ሓይልኻ ብዙሕ እዩ ማለት እዩ ሓሳብ ናይ ስድረኻ ሓሳብ ናይ ከባቢ ሓሳብ ናይ ኣዲስ ኣበባ ሓሳብ ናይ ገለ እንታይ ገይርዎ ኣሎ ነቲ ትኹረት ውሒጥዎ ኣሎ በቲንዎ ኣሎ ስለዚ ኢነርጂ ብልካን ውፅኢት ከተምፅእ ኣይትኽእልና ምክንያቱ ዓበይ እቲ ኢነርጂ ኣሎ ኣብቲ ናትካ ኣተናን ትኹረትን እዩ ዘሎ ሓይልኻ እዩ ዘሎ እዚ እንተሒዝካዮ ደው ዘብለካ የለን ምክንያቱ ኣብ ውሽጥኻ እንታይ ኣሎ ማዕለያ ወይ ድማ እልፊ ወይ ድማ ማዕለያ ዘይብሉ መለከታዊ ሓይሊ ኣበይ ተቐሚጡ ኣሎ ኣብ ውሽጥኻ ኣሎ ንዕኡ ከይወፅእ ሕጂ ናትካ እንታይ ዝገብሮ ናትካ ኣተና ዝብትኑ ናትካ ትኹረት ዝብትኑ መስዋይ ሎማ ዓንቲ ማል ዝተዛረቦ ሎማ ዓንቲ ክደግማ ዝሽገር ዋይ ትኹረት የለን ዋ ተዛሪበካ ነይረ ድየ ይብለካ ተዛሪበካ ነይረ ድየ ይብለካ ምክንያቱ ድሮ እቲ ናቱ ኣንፈት ናቱ ትኹረት እንታይ ኮይኑ እዩ ዘሎ ብዙሕ ኣትይዎ ኣሎ ብዙሕ ኣትይዎ ኣሎ ክእከብ ኣይከኣለን ክጥመር ኣይከኣለን ክጥመር ኣይከኣለን ዘይተጠምረ ከዓ ሓይሊ የብሉን ክፈጥን ኣይክእልን እዩ አንጻር ውሕጅ ኣብዚ እኮ ብዙሕ ውሕጅ ዘሎ ብዚ ከተማ ግን አንጻር ትውሕጅ ሰንጢቃ ትወፅእ ትኽእል ኢኻ ምክንያቱ ትኽእልካ ኣምላኽ ኣቕሚጥዎ ኣሎ ግን ኣብ ትኹረትካ ኢኻ ክትጥንቀቕ ዘለካ
أبتنات كأنفت نبينا يا خات خير زلخ مزتبهلو تخيل تلخا أنت يلخا مالتي أبتي زمت عمت بورتع نايم دلاو ساعات حجي لنا لو مالتي نزينا أنت كوزلنا سلزي كابانا خلينا بقول كلنا نحنا وش تاوي أنت أيو مالتي وش تاوي حيلنا نمكب تمرتنا نمزع تخرت جرنا ما أنت خنوات زسرح ميستيكال ويدما مستراوي ويدما ركي حيلي مالتي سبب تزيد هسه سنبر بتتريه يكون كان سجوا قاله تسراري ما تيكونن إيش يكونن تركي وشتو تمستيكال ناتو تمنفساو ناتو إنتاي كونا لو نبحدز تكورا كونا نبحدز واتس كون اللو السند حرزي واتيو إنتاي كاين نما مالتي أبتي بايتازي كعي مس منجست أملا مستنا إجزابير حساب أنصار كله مغنياتو على من عاي تقبلهن نعها يتقبله كانه سلازي أنصار زي تقبله كعلم كتقوي يدخل كمل كات قوي أقدمه وش تاوي ناتكا تخرت تاجر ولا بتين ولا مالتي سلازي نتي نمنتاينا أزد لنا كلتا يد لنا حدا ملكته وحزب أنا من تخسره كلاي ملكته فقد عملهون بأنا من أنتي كسره زند حرزي تستخاخلو ملكته وحيل بأنا فلو يقبرني ديفاين فلو يقبرني وحزنا يملكت مسانا عيهلوني فقد كفقد كخوني كنت وتصي خامالي سلازي ملكته فقد كأمسخا هو حز أكلني مقنعته أيتستخاخل كم بحث بالك هاتعزو بسمعيت وي بخونتات وي كا بستفلا دقا وحيلي تمئزنيها بدقا وحيل سلا تمئزن انتي قبركا كام ملكوت كتوحزاي تخلنيها كابتي فقاد ناي عملاح كا كتستخاخل اي تخلنيها أستير معراف 4 شمنت انتايلو أستير 4 شمنت اتي ناي هدن مدفع أب سوسان اتحقق نايتي تأزاز حدك قدحنا أستير كريان كنقرانا منقص كتعطوخ إززان نسا بزعبا هزبا ختلمنا دما كلمنا نقلو نو هابا يبول هاتاك دما ناب أستير مزيو زربا ماردوكاي نقرا شعو أستيرنا هاتاك نماردوكاي كمزي لوخ نقرو أزازتو سبعي كون سبيتو خونت كي تتأوعي أبتوشت أو مكابايا منابقوس أعطوخ موت حق خمزلو كلهم قلاو نقصن هزبي هاجرات نقصن يفولت يوم ما لتنقص تازنج ورك الزرق حلوت رأي زدحن أنا دم أنا أبغى نقص كعتو خبزي سوع زي عمل بل 3 معلتي بلد زرا أستير كأنا ما دوكاي نجر وبل التاريخ تنبيبكمو نايهود كم مدر نمدفع حق تحقيقي نايهود كم مدر نمدفع انتاي تحقيقي نقص حقيقي ما حتم تحريمي أبز ساعات زي هجي ما دوكاي نا أستير زلق خزلو مالتي أستير كعمل لي ساعة نعم نقص زنقي ملكت كي تقبر لي أتوني سلازي زخاء مبل ورق كندي 3 محلتي نا أوجز أي كيدي أي فلتني له أب 10 سلسة جنتين ما دوكاي دمالو نا أستير مليسهم كم زي خبلوا لمنهم أبيت نقص لزلخي كاب كلهم أيهو تفليخي نبين إدحني الكي بلبخي أي تحسبي بزي جزء أنت بالكس نأيهود حاجة زنهار أن كاب كالبو تخمتيو نسخن بيت أبوخن جنا كتأفيه ما نسخ 5 نسبة الأوان نمنجستي مسيخ أنت خنك من يفلتي ماردو كاين أستير نبتعيو نبتشع أزل assignment كأتوان تاي قبرالو يدفع له نزل ساعات زي نزل حج حما ساعات زيا إذا سرح زي أبا أخذ سرح أنت وينا تاي تفلتي بوشتي أبتي أجر نقص زلخني من تايغي لومي ألاين التزيخون كبزا حساب زي يهود إذا أبيهر كابكال اختجهي نسخن بيتكن كتأفئي خيلوا نتا سرحتي نتا عيوتي ن أستير وسانيت مومنت نيرا رئيسا ناي مدحان حساب كتحس ويكا أيهود ناي مدحان حساب كتقبل نبحدي كتحس نيرو نبحدي تستحقل نيرو
ማርዶካ ግን ይስተኻኸላል በዚህ ጊዜ ዝስቕ እንተበልኪ ኣብ 15 ሽዑ እንታይ ኢሉ ሽዑ ኣስቴር ንማርዶካ ከምዚ ኢሎም ክምልሱላ ለመነቶም ኪድሞ ኣብ ሱሳን ተረኸቡ ኩልኹም ኣይሁድ ኣኪብካ ክሳዕ 3 መዓልቲ ለይትን መዓልትን ከይበላዕኩም ከይሰተኹም ንኣይ ጹሙለይ ኣነ ድማ ምስ ኣግራደይ ከምኡ ክጸውም እየ ሽዑ ከም ሕጉ እኳ ዘይኮነ ክንሱ ናብ ንጉስ ከኣቱ እየ እንተ ጠፋእኩ እጥፋእ ፍልይ ዝበለይ ሓሳባ ለዊጣ እንታይ ኢላ ነዛ ሕጂ መጽያ ዘላ ኣሳይመንት ምድሓን እስራኤል ከም ሕጉ እኳ እንተ ዘይኮነ እንታይ ክገብረ ካኣቱ እየ ግን 3 መዓልቲ እንታይ ይግበሩለይ ጾሙለይ እንተ ጠፋእኹ ኸ እንታይ ይገብር ይጥፋእ ምክንያቱ እግዚኣብሔር ኣብዛ ኣሳይመንት እዚኣ ንኣስቴር እንታይ ገይርዋ ማለት እዩ እሺ ኢላ ምዛ ኣሳይመንት ምዛ ስራሕ እዚኣ ምዛ ዕዮ እዚኣ ምዛ ኣገልግሎት እዚኣ እንታይ ክገብረ ክስተኻኸለ ክብረት ርእሰይ ኣይደሊኒ ኣብ ቤት ንጉስ ከኣ ዘላ ወላ ሓደ እንዳጠፈአ ንሳ ኣብቲ ፑል ድፑል ተሊሽዑ ወላ ኣብቲ ናይ ቤት ንጉስ ተጸባቢዓ ኸፍ ክትብል ትኽእል እያ ወላ ሓደ ዘገደዳ የለን ኣብ ውሽጣ ግን ሚስቲካል ዝኾነ መንፈሳዊ ዝኾነ ሓይሊ ግን ኣሎ ወይ የስ ወይ ኖ ዝብል ንኣምላኽ እምቢ ወይ ከዓ ሕራይ ዝብል ሓይሊ ኣሎ ውሽጣ ማርዶካይ ኣፍ እዩ እግዚኣብሔር ይዛረብ ዘሎ በመን ሓሊፉ ብማርዶካይ ኣቐዲሙ ዝሽግር ከይመፀ ፖዚሽን ዝገበርኩ ኸመነ ኣነ ዝገርም ናይ እግዚኣብሔር ኣሰራርሓ እቲ ጸልማት ንኣይሁድ ከጥፍእ ምኽሪ ከም ዝነበሮ እግዚኣብሔር ይፈልጥ ነይሩ እግዚኣብሔር ካብ ቤት ማርዶካይ ኣምፂኡ ንኣስቴር ቀደም ከይኮነ ከሎ ኣቐዲሙ ኣብ ጽቡቕ ቦታ እንታይ ገይርዋ ኣቐሚጥዋ ንምድሓን እስራኤል ክትከውን ማለት እዩ ኣስተኻኺሉ ኣጸኒዮ ምስ ንጉስ ትራኸበሉ ኣፍ ደገ ሂብዋ ኣጸኒዮ ዝገርም ኣስቴር ድማ ነታ ዕዮትያ ኮይና ብቕዕቲ ኮይና ተረኺባ እግዚኣብሔር ይባላል ሎማ ኣንቲ እግዚኣብሔር ይስተኻኸለኩም እዩ ዘሎ ሎሚ ዝመጻኹም ነዛ ሰዓት እዚኣ ዝኾነ ክትስተኻኸሉ እግዚኣብሔር ኣምፂኩም ዝኾነ ምስትኽኻል ክኸውን እዩ ነቲ መለከታዊ ሓሳብ ዘስተኻኽል ኣጀንዳ ንናይ ኣምላኽ ስራሕ ዘስተኻኽል ኣጀንዳ ንናይ እግዚኣብሔር ስራሕ ዘስተኻኽል ኣጀንዳ ሎሚ ተዓርዩ ክኸይድ እዩ ተጸጊኖ ኸይድ እዩ ከም ዝመጻኸ ኣይትመለስን ኢኻ እዮኻ ብደንብ ክትዋጻእ ኢኻ በደንብ ክትዋጽእ ኢኺ ኣብቲ 26 ብርቱዕ ኣፍ ደገ ክኽፈት እዩ ዓብዪ ኣፍ ደገ ክኽፈት እዩ የስተኻኽለካ እዩ ዘሎ ጎይታ ፖዚሽን ይገብረካ ኣሎ እመኖ ሓደ ሎማዓንቲ ዝቓል ንገለኹም ናብ ገለ ቦታ ከእትወኩም እዩ ኣብ ገለ ቦታ ትሰርሕሉ ክትኣትዉ ኢኹም ናብ ፍረ ክትኣትዉ ኢኹም ናብ ሓብያ ዓይለ ክትኣትዉ ኢኹም ክትቃነዩ ኢኹም ክትስተኻኸሉ ኢኹም እስኪ ዝኣመነ ኣሜን ይበል ዝኣመነ ኣሜን ይበል ኣስቴር ሓሲባቶ ይትፈልጥን ኣነስ ካብ ኩለን ምርያት ኮይና ዝኾነ መጎስ ረኺባ በቃ ተጸባቢቓ ካብቲ ደገ ይመስላሎ ብዙሕ ሰብ ከምኡ ዝመስለሉ ካብቲ ደገ ዕድል ረኺቦ ዋ ወስቶንዲ ደፊእ እቲኒ ገለ ኣይኮነን ማርዶካይ ደፊእ እቲኒ ገለ ኢላ ትሓስብ ነይራ ትኾነ ከም ሰብ ማርዶካይ ግን ኣይኮነን ደፊእዋ እግዚኣብሔር ይደፊእዋ ሎማዓንቲ እግዚኣብሔር ክደፍኣኩም እዩ ናብ ዕዮኹም ክደፍኣኩም እዩ ሎሚ ክደፍኣካ እዩ ናብ በረኸትካ ክደፍኣካ እዩ ናብ ዓወት ክደፍኣካ እዩ ናብ ፍረኻ ክደፍኣካ እዩ መለከታዊት ኢድ ኣምላኽ ክደፍኣካ እያ እታ ሕያዊት ኢድ ኣምላኽ ክደፍኣካ እያ ናብ ተዓየሉ ቦታ ክደፍኣካ እዩ ዝኣመነ ኣሜን ይበል ዝኣመነ ኣሜን ይበል ሓደ ጊዜ በቃ ትድፍኦ ዘለኻ ንዓኻ ዝመርር ክኸውን ይኽእል እዩ ዝመርር ኮይ እዚ ኣስቴር እኮ መሪርዋ ኳይ በሉ ኢላ ዝኮ ቀጥቀጥ ዝበለ ሰብ ጸሊለይ በቃ ሞቱ ዝቐረበ ይኹም ዝብል ኩሉም ጸሎትን እተውለይ ቻው እኮ እያ ትብል ዘላ ኣስቴር እኮ ንሕና ሕጂ ተዓወት ስለ ዝረኣና ኢና እምበር ንሳ እንታይ እያ ትብል ዘላ ቻው እስራኤል በቃ 3 መዓልቲ እተውለይ እንተጠፋእኹ ይጥፋእ ትናታ ሞስት ፕሮባብሊ ግን እንታይ ሕጊ ትሰብር ስለ ዘላ ሕጊ ሰይራ ስለ ዝኣት ዘላ ናይ ምድሓን ተኽእልኣ ወላ ሓደ ተስፋ ይብሉ ግን ካብ ህዝበይ ወፅየ ምጣዕም ግን ጣዕሚ ይኮነ እቲ ዘዕበያ ማርዶካይ ከይተረፈ እንታይ ኢልዋ ክጠፍእ ኢኺ ኢልዋ ካብ ኣይሁድ ተፈሊኺ ክጥዕም እየ ክነብር እየ ክፈሪ እየ ክትሓስብ ተሊኺ ኣይከውንን ኢልዋ
ملبمي زخوننا እግዚአብሔር ስራሕ በማርደኳይ መጽዋ ማለት ስለዚህ እዚ አላይመንት ሓደ ጊዜ ናይ አምላኽ ሰብ መጽዩ ወይ ድማ ማንኛው ንዓኻ እግዚአብሔር ዝለኣኾ ሰብ መጽዩ ክገናሓካ ከሎ ክግስጸካ ከሎ የስተኻኽለካ ይዘል ናበይ ናቦታኻ የስተኻኽለካ ኣሎ መንዳ መጽዩ ከስተኻኽለካ እግዚአብሔር ከስተኻኽለካ እንተደልዩ ዝግስጹኻ ሰባት ይዘምጻልካ ዘጣቕዑልካ ሰባት አይኮነን ዘምጻልካ እጣም ዘሎ ገሳጺኻ ፍተው በሎ زي قصص أكاسب بلو قصاتي زفتو ما تشوف واحد سبي هكى نعرف جيكن قصاتي خم فتو قصاتي خان تايقبل فتو كم بلو تبو غيركم تبو غير كا قصاتي خا فتو ما عادي خا فتو استخالي خا فتو بلو لو ما كنت تاريخ خالها كبايد سخات عيش يزولك كاسب كم يكونن نتا قدايتها نتا نتبتها سوري واهو قال بحر دخمتو يترى نتا قدايتها أجن تاير واهو نسوري واهو تاجيك خان السوري واهو ماردكوا يكون ملوك كويني يكونن أستير تايز قبل زلوا زمعدا زلوا ويل على أستير عبر سلزين وبري يكونن تايدا نتا جزيتها أجن نسي تبعنيرو كلها فريحة الشباب بتكتول كلها ماردكوا يجن تاينيرو نسو نتا وانتي أتبعنيرو أب كل نجار حموخش تخدينه نسلا أيهود زبك زنا سبعين نسوتراي نيرو أما زحفوا دصلوا بقوها أجزابير حليف بقوها أمد حنجيرو مالتي زابير يبارة سلزنا تأهم زلوا زمعدا كابلوا زقسس أكا زستخاخ لك أقداسي بلوا مخنياتو بلوا كل جزية بلوا كيغا الله قستها معتها أقنعتها بتصبغ لبي تقبل له زابير يبارة سلزي مستخخال انتهي قبري واقع يخفلي ألاين كقبركا تخوين حدثب زيت اندالة خيه كونن ألاين زقبركا داو قري تايز قبركا زستحقك زبز تنادي غزل أمني تواغيري آتي زلم بر كم زل ويكونن آتي زل سلازي ألاين كتكون كلها كتوك أريخا بلو بمارتل ليدها بزوح نقرالو مخنياتو التحساسبها أبتمندق كندق أي كدني الرأيها كندق أي كدني التحساسبها أملاك زندق تسوى أبلي كدان تايلو أمانك مقدس أملاك كي تندق أقول أبرها خلون تاي خوني لو يزرب له مقدس كأب زي زخونه يكون دمس انتاي خون يندق زابيري بارا سلازي زربك أقداسي زوغرك ززهاخرك رأسك ززهاريمو تاي خدك إسكا زبلك أقداسي مغنياتو تاخون ألاين كتكون كتستهاخل مانت سلازي زبدهوهم فتو زقسصهم فتو تطو زبلهم فتو جيجاهم زحاب آلكم أيتقمكم حبائكم يقتلكم إذا مثال انتهى بل كاب حبوا فوري جود تكساس كتصدف دار أي كيف لك جنكا كاستخاخ لك هذه فت يفكرك كايكون انزل لزي يدفع كايزل سلازي ازيو ماردو كاي دا قالو كاي كم قالو يرزح بيا كاي بقى تفيلوا بيني خخت نبرسي ولا حدا كيدي اب كند ايهود انت يقبري توي علامه استخاخلوا مس املاح سرح كم غيروا سلازي مس املاح كنسرح እግዚአብሔር ዝለአኸና መልእኽቲ ሐሳብ ሰባት ተኽትከውና ለና ክንቀበል ኣለና ምክንያቱም አምን ተኽታቱ ናብ ትክክል መለከታው ስራሕካ ክታቱ ጎይታ ይባረ ነጣሁም ዘሎ ካብ ሰዓት ጀሚርካ ብሎ እግዚአብሔር ናብ ዝሃበካ ቦታ ንኽታቱ ገሊኡ መጽሐፍቲ ገሊኡ ጸሎት ገሊኡ ማዓቲ ከስተኻኽለካ ይመጽ ይብሎ ስለዚህ መጽሐፍ ዘንብብ ኃይል መጽሐፍ ዝጥቀማሎ ኃይል መጽሐፍ ማለት صحفات يستخاخلوا مالتي ينبب ما بقوم استخاخل زي ما حنت استخاخلتي قالي حيلي أقل قلتي تكم
بقلقلت انتاي زخون أبوتو زمز إلسع بإلياس يو أبوتو مزي قداماي نقص 10 أيوة هاي إلسع كعفري زبلي نخستها خلق زي وسدن واقع يخفلوني إلياس قداماي نقص 10 كابو خيدو خاني إلسع ودي شافات نسك أكرم 10 تخلت تسمدي جيرو حرس كله رخبو نسخ 5 مبل 10 تخلت تسمدي يزنا بري إلياس دما نابو حليف بارنوس أو دغل نسخ أنا توم أبو عر حديقو تدحري إلياس ويو بجهان بوين الدين سلعمس دحرو سعب فقد اللي بلو نسود ما انتهي مغيرك أي كي تملس بلو 10 حدا نقول انتهي جيرو دحريو 5 عبت مليسو خا صمد بعراي وسيلو حردهم نتوم سقوم دما بتناوتي توم أبو عر أبسيلو نتوم حزبي هبم بلعون تنسيو دحري إلياس كيدو خا يقلقلو نبري ولا بتي زحر سولي وعنج أي تقلم زي يكونن نقولي سباب يرتاجروا عقاتيلو أبلعو فت جزء وسدن كستخاخ واقعي يخفلون أبتحت أقرأ غيره أيه قل نير كساعات هذا خدله سلازي إزي تناي مستخخال مسرح ككم بوتا خايز مزعكا ككم تسي أبير زمد دبكا قال بمزحفتين دا استخاخلون مزل قال أب أقرأ عقل قلت بمقبا قال بسدرا بيت دا تقفع خا تبوق مز قال علم تستاركا مس علم فقر حزكا ما علم كنت تستاركا ولد انديها تاغير هتقبلك يا هاي تقبلك انا حاف كوف ندابلت كنت هتقبرك كتصريك يا بحد ما علت مالتي كومي مخنياتو علم اقاباتي راي تحزلك انا دحر ولد كوينك علم ناتا خصل اي كالاني علم ناتا تصلد اي تصلد بس حاجه وصيحه ناتا يكون انت هتقبرك كتباساچوك أستيا ليتي بتعسات قتلك أمانك يا خم تقبر أمانك يا خم تقبر بخس أنت هقبرك حمد كتقبرك مناتو ناتا يكون كان نحن أنا علم أيكوننا ناب علم نبرنا علم أيكوننا قويت هاي بعده سلزم مستخخال نت زمت زل عمت وساني كلاي أم مستخخال درجة من أنتي بتخكل كاب أملاك نقبل وساني دايو ناي مغلاص بوتا متاو ناي مغلاص بوتا هاي اتخا تخكل زخونه مقبال ايتوسري خنيها مالتيو نابنت اسياس 6:5 تخنو وصينا اسياس تنبيتي اسياس 6:5 شعود ما خنافري زرخ السبئي أما أكلت خنافر زرخ السبخة أنا برالهم مو ويلي أنتين نقصني إجابير قويتا سراوتي إني مو تفاعك بلكو كابتم سرافيل حد ما قهري خافت مسوي بقيت أتوسيرو أبيدو حزنا باي نفره بقو خافي تنكي مو إنه زيب نخنافر كا تنكيو أبس خا أرح أقلك حتى أتكون سري لك بله مجمرتا علامة مجلاس أنتين حقنيا كنت نايل بخايو زكالة علامة مجلاس إذا نبي إلياس أمن إسياس مسأتوه أب حد مجلاس أب حد السماوي بوتا مسأتوه حوزك أسأل بوتا مسأتوه أنت أيكوينو أنا حتى أتني ياخذ جميل مخنياتو كله ناي حقنيا نايل بكونت تجليزو نبي كترى سبعي كونه زارب زنبز نبر سبعي جنك نبتي ملكته على مساعته زكاة الحو مساعته حق أنيا نايلبو هلو كنا تعتاي كوينو وزي مسوات تايجروا مسراي مزي مسراي مسمزه وردي لنا ترينا بتاع من تنتهي تبل نمن كل أخ منك خدنا لا يزبل دمس إجزابير سمع قوله أنا ون إني هو لا أخلني بلكو كل سلسلة نتبيز الله مجمرتا نايلبو حق أني أنا نايلبو خناتي تاي كوينو تجليزو بتحاول مستري تاي كوينو كل تناجر تقبله حدا أبتخكل جزية تستخاخيله أبتخكل جزية خام الأخت تقبله سلزي نام مغلاص مساعتها
ኣብ መንፈሳዊ ዓለም ክግለጸልካ ዝኽእል ቦታ መስኣተኻ ሓቀኛ ልብኻ እንታይ ይኸውን ይኽፈት እሞ ሓደ ተልእኾ ትቕበል ምግላጽ ተሊ እንታይ ትቕበል መልእኽቲ ወይ ተልእኾ ትቕበል ተልእኾ ተቐቢሉ ነቢ ኢሳያስ ተቐቢሉ ማለት ምክንያቱ ምስትኽኻል ኣምጽኡ ምስትኽኻል ዝመጽእ መዓስ እዩ ናይ ልብኻ ኩነት ምስትኽኻል እዩ ኣምላኽ ዕዮ ክህበካ ትኾይኑ ተልእኾ ክህበካ ትኾይኑ እዚ ነቢ እዚ እንታይ ኮይኑ ተገሊጹ ምስ ተገለጸ እንታይ ኮይኑ ኣይደንጎየን ኣብኡ ከሎ ኾይ ወረደ ከሎ እግዚኣብሔር መን ይኸደልና ምስ በለ ኣነ ኢሉ መን ኢሉ ኣነ ኢሉ ካብቲ መንፈሳዊ ዓለማይ ወፀን ዘሎ ኣነ ኸይዲ ብጊዜ እውን ከይተረፈ እንታይ ኮይኑ ቀጥታ ሕጂ ዝኾነ ናይ ኣምላኽ ሰብ ከም ዝግበር ተይሉካ እኮ ክጽልየላየ ክሓስበላየ ክጽልየላየ ክሓስበላየ ክብል እኮ ዳርጋ ስራሕ ኣይቅበልን እኮ ዋይ ከም ዝብለኩም ናይ ኣላይመን ሽግር እዩ ናይ ምስትኽኻል ምስቲ ድምፂ ምስቲ ናይ እግዚኣብሔር ሓሳብ ኣብ ሰዓቱን ኣብ ግዚኡን ዘይምስትኽኻል ነፃ ኮይንካ ኣብ ልቡይ ናይ ኣምላኽ ዘይምርካብ ስለዚ ነቲ ክትላኽ ውፃእ ምስ በለካ ይትወፅን ዋ ናበይልካኒ እኖ ክጽልየሊ ጸምቆስ ኣይትወስደሉን ዓመት ተሓልፍ ገለ ጊዜ ይወስድ ጎይታ ከምዚ ቢዝነስ ብለካ ኣለዎ እስኪ ሓስበሉ የገለም እስኻ እኮ ይበለካ ኣነ ባክ ክገብረካ እየ እግዚኣብሔር ብድሕርኻ ኮይነ ክመርሓካ ይብለካ ኣሎ ምስ ኣምላኽ ኮኔክት ዝኾነ ይርድኦ እዩ ማለት እዩ ነቢ ኢልያስ ኣመን ነቢ ኢሳያስ ከምዚ ገይሩ ምክንያቱ ሰለስተ ኣብ ምግላጽ ዝኣተወ ሰብ ኣብ ሰዓቱ እዩ ዝስተኻኸል ኢብን ጳውሎስ እውን ብጸዳል ብርሃን ምስተሃርመ እንታይ ኢሉ ቀልጢፉ ጎይታ እንታ ክገብር ትደሊ ኣለኻ ኢሉ ጊዜ ወሰደ ጾሙን ኣይወሰደን ንኽስዕቦ ወላ ንኣገልጋሊ ክኸውን ብዝም እንታ ክገብር ትደሊ ኣለኻ ጎይታ ኢልዎ እንታ ክገብር ትደሊ ኣለኻ ኪድ ዳብሃናኒ ነብሓውኻ እሱ ከዓ እንታ ከም ትገብር ክነግረካ ኣይዶንገን ከይዱ ምክንያቱ ድሮ ብመንፈስ እንታይ ኮይኒ ተስተኻኺል እዩ ሎሚ ብመንፈስ ተስተኻኺልካ ኣብ መንፈስ ኮላኻ ተዛሪብካ እዮ እንድሕር ነቲ ዝተስተኻኸለ መንፈስ ከስምሮ ከፈጽሞ ቀልጢፉ ዘይኣቱ ተኾይኑ ጊዜ ዝቐትል ዘሎ እንታይ ዝቐትል ዘሎ ጊዜ ይቐትል ሕጂ ዕየና ሕጂ ታያ ዘላታ ትምህርትና ምስትኽኻል ንምንታይ ንዕዩና ነጣም ዘሎ ንዕዮኻ ተስተኻኸል በሎ ነቲ ተዓዮ ዕዮ ኣምላኽ ሓይሊ ክበካይ ተስተኻኸል በሎ ሕጂ እዚ ከይስ ተስተኻኸልካ ዕዮ ትርጉም የብሉን ድኻሚ ዝኾነካ ዳስዋይ ኣብ ዘስተኻኽሉኻ ገልገልቲ ኣብ ዘስተኻኽለካ ተፈላለየ ኣምላኽ ኣብ ልብኻ ዘቐመጠካ እንታይ እታ ዝኸበደት ድሕርቲ ናብ ፍረ ምእታውካ ምስትኽኻል ዝኸበደት እንታይ ምስትኽኻል ምክንያቱ ገሊኡ ሕልሚ ካብ ናይ ርእስኻ ምንጪ እዩ ኣእምሮ ሰብ ተቐዲሑ ኣይውዳእን ኣእምሮ ሰብ እንታይ ተቐዲሑ ኣይውዳእን ስለዚ ንሱ ከይተወድአ ተስተኻኸልካ መስለካ ኣይተስተኻኸልካን ጌራ ጥሙሕካ ኢኻ ትገብር ዘለኻ ናትካ ኢኻ ትገብር ዘለኻ ናትካ ስጋዕ ዝኾነ ከዓ ምስትኽኻል የለን ሕጂ ኣብቲ ምስትኽኻል ዝብል ሓሳብ እግዚኣብሔር ክሰባብረካ መፍቃድ ወሳኒ ስብርብር ከብለካ ካብ ኢጎ ናትካ ከውፃካ ካብ ሓሳብካ ከውፃካ ካብቲ ናትካ ኣተና ከውፀካ ካብ ናትካ ትምኒት ከውፀካ ድሌታት ከውፃካ ኣጀንዳ ከውፃካ ስቁሉ ናትካ ጥራይ ዝመስለካ እዚ ከይተሰብረ ከይተወደአ ኣብ ትኽክል ሃቐና ናይ ኣምላኽ ምስትኽኻል ናይ ኣምላኽ ክትኣቱ ኣይትኽእልን ከምኡ ዝገብረካ ዲያብሎስ ምስትኽኻል ከይተኣቱ እቲ ናይ ቀደም ሓሳብካ ሒዙ የጀምረካ ስለዚ እንደገና ትደክም ስለዚ እዚኣ ናይ ምስትኽኻል ንዕዮኻ ትብል ሓሳብ ወሳኒት ነጥብ እያ
كتهنددي كونكم زلكم تستحقلكم دايكم كتراغوس زلكم مستحقل اسب قليلي املاح يسر كي تستحقل ግን እንታይ ይኮነ ጎነዚ ሰው አንሳምና ካምስለካ ተጋጌ ይልካ ተመለስ አንሳና ተጋጌ ትብል ተጋጌ ኮለሊ እግዚአብሔር ይባረክ ነታህም ዘለኹም ብሎ ነትናት ከአርጊጽ ቃመ እንትትወጽእ ንዕዮ አተስተኻኺልካ ክትወጽእ ወሳነ ዝኾነ ብሎ ኣብ እግሪ መንፈስ ቅዱስ ተቐመጥ ንሓሳብካ ብሎ አጽፍፎ ናብ አምላኽ ብል ናብ ምግላጹ እተው በልዎ የመን አይልኩም ሓፋ ብሎ ካብዚ ሰዓት ጀሚረ ብሎ ንተልእኾ ንናይ እግዚአብሔር ጊዜ ኣብ ህይወተይ ተስተኻኺለ ክወጽእ በሎ ናይ እግዚአብሔር በሎ ሓይል በሎ ምሳይ በሎ ናይ አምላኽ ጊዜ ተስተኻኺለ ክወጽእ በሎ እግዚአብሔር በሎ ምሳይ በሎ እግዚአብሔር ምሳይ በሎ ነቢ ኢሳያስ ተዓወተላ እንታይ ኣነ ክልኣኽ ክብል ከሎ ልክ ዓምና እግዚአብሔር ጊዜ ኣነ ኢሉ ምክንያቱ መን ይዛረብ ዘሎ መን ክኸደልና መን ክልኣኸልና ክብል ከሎ ልክ ንሱታ ምግላጽ ኣብ ኣኾፍ ኢሉ ስለ ዘሎ እንታይ ኮይኑ ኣነ ይልኣኽ ኢሉ ኣምና እግዚአብሔር ጊዜ ይተላይኹ ኣምና ርእሱ ጊዜ ይኮነን ወፂ ብዙሕ ሰብ ኣምና ርእሱ ጊዜ ዝወጽ እንደዛ ዓመት ነገር 3 ዓመት ነገር 7 ዓመት ማን ይልካ ዓመት ቁጽር ተስተኻኺልካ ደወላ 40 እውን ክትገብር ተኸሊኻ ምስ የኮ 40 ዓመት ገይሩ ኣይተስተኻኺል ከከምቲ ጎይታ ዘስተኻኺለክ ኣምና እግዚአብሔር ጊዜ እንታይ ትኸው ትወጽ ከከምቲ ናይታ አሳይመንት ጉዳይ ንአንቲ ስራሕ ክሰርሕ ልክዕ ንዓዘል ያ ጊዜ ኣሎ ولا أنا حنتي نيشتو أفدي جيخت كيف نعزد ليا جيزلو أمنا إجزابير جيزة توتيها هنتاي تخون وتسيتها وتخون إجزابير وزع قبل كله وزع مسؤول كاب أخلا أنت تريا تاوتسي تريا حجي كفت هذا دكان حجي خفت يا زان دافورنو حجي خفت أنا بحفتها حجي هبا حجي أمنا إجزابير جيزة أنت زي هيب كأنا حدا سب أنتاي تايد عدلي هيبونو لما عنتي زبلك ما هي تعمل እግዚአብሔር ጊዜ ሀብከ ብናትካ ሀብከ ስለዚህ ታይሆን ይሐስበላ ድሕር መንፈሳው ሆይነ ማለት ብናይ እግዚአብሔር ጊዜ ማለት በቲ መንፈስ ምግላጽ ኮይኑ እንተሆይቦ ግን እንታይ ሁሉ ጊዜ ተስተኻኺልሎ ማለት ጎይታ ይባረክ እስከ ተስተኻኺለ ዝሰርሕ በሎ ኣብ ወርሒ 12 በሎ زي تستخاخل زبله دو زبله نمستخاخل بلو زعقت زبله السرار حسقا السرار حصلاي لو ما انت بلو يفرس بلو كابزلنا حبك نبلينا هاللويا راكاتو ساكاتا لاباندا لو ما انت يمنا لكم حفا بلا هاللويا حيسكما تخدو بزعبا زار استدما نإسران شديشتن كتدالو وسانيتيا بس من تايهم تستحاخل زلهم نعم من تايهم تستحاخل زلهم بمن يهم تستحاخل زلهم نعيو مالتي نعيو زربانا بزلهم أبزوي ورحزن تاي زل عيو بزعبا محدراوي بزعبا ولدنتنا ما موالنا ينانا مهارزل بزعبا يمان أملاهم أمتنا مو already we know قويتا يبادا بزعبا السخان نعيو زلكا مستخخال نعيو زلكا انتاي مستخخال كم بلوانا تاهم زلو نعيو زلكا مستخخال كمي يخاولوا نسرح زلكا مستخخال منقست أملاخ زما أخله نا إجزابير علم زما أخله نا أملاخ منقست زما أخله كما يستخخال على خابلوا أبيت أملاخ سع زلخا أب كل بوتا بلوا كما يستخخال على خابلوا بتزلكا بوتا بتزلكا تصقا بتي እግዚአብሔር زبلكا كما يستخخل على خبلو كما يستخخل على خبلو اسك زامن امين يبل لوم كستخخل يبلو كستخخل يبلو
አላይን ከሆነ የበለው ምስ ሐሳብ አምላክ ምስ ፍቃድ አምላክ ምስ ጊዜ አምላክ ክስተኻኸል የበለው ምስ ፍቃድ አምላክ ምስ መደብ አምላክ ምስ ጊዜና እግዚአብሔር ክስተኻኸል የበለው በኢየሱስ ስም በለው ዘህውህ በለው ናይ ጸለማት በለው ከይተስተኻኸለ ዘፈጥን በለው ናይ ጸለማት ስራሕ ይፍረስ በለው ከይተስተኻኸለ ዝህውህ ዘበለ ናይ ጸለማት አሰራራሓ ይፍረስ በለው ይፍረስ በለው ይፍረስ በለው ዲያብሎስ ክልተ ነገር ይጥቀም ካብ ናይ እግዚአብሔር ጊዜ ወይ የቀልጥፈካ ወይ የደንጌካ ዳይጥቀም ካብ ናይ እግዚአብሔር ጊዜ ልክዕ ከይትረኽቦ ወይ ይህውኸካ ወይ ካ የደንጌካ እስኪ ብክልቲኤን በለው ጸልማት አይብለ ጸለይን ይፍረስ በለው ይፍረስ በለው ይፍረስ በለው ይፍረስ በለው ይፍረስ በለው ጸለማት በለው አብተኸከለ በለው ናይ እግዚአብሔር ጊዜ ዝወጽእ በለው ስማዕ በለው ስርሐይ በለው ተስተኻኺሎ እየይ በለው ተስተኻኺሎ ብናይ አምላክ ጊዜ ቡየ ሰርሕ ብናይ እግዚአብሔር ጊዜ ቡየ ሰርሕ በለው ቡየ ተገልግል ቡየ ሰርሕ በለው ኦ ሻካታላ ባንዳ ራፓንታ ሲካቱላ ባንዳ ለማዓት ነጣኹም ዘለው ካብዚ ሰዓት ጀሚርካ በለው ኣብዚ ወርሒ በለው ጸልማ ዝጥቀመለው ኩሉ ሰራራሓ ይፍረስ በለው ይፍረስ በለው ይፍረስ በለው ለማዓንት በለው ሓድሽ ምስተኻኻል ኣብ ህይወትካ ሓድሽ ምስተኻኻል ኣብ ስራሕካ ክኸውን ይበለው ክኸውን ይበለው ክብሪ ሃቡን እግዚአብሔር ሃሌሉያ የመላእክቱም ሐፋብሉ መንፈስ ቅዱስ እንዳስተኻኸለ ከምታ አስቴር ከስተኻኸላ ክደፋ ናብ ፍቃድ አምላክ ክደፋ ናብ ናይ እግዚአብሔር ጊዜ ክደፋ ናብ ስራሕ ክደፋ ዝተላኣኸ ሎሚ ዝተላኣኸ መንፈስ አለው ዝማሕበር ለማዓት ዘስተኻኸል መንፈስ አለው ሎሚ ዝተላኣኸ መንፈስ ቅዱስ አለው ሎሚ ከስተኻኸለካ ዝወፀ ከዕሬካ ዝወፀ ክጸግነካ ዝወፀ ከተንሳኣካ ዝወፀ ከበርታዓካ ዝወፀ ከሕይለካ ዝወፀ ናይ እግዚአብሔር መንፈስ አለው ናይ ጎይታ መንፈስ አለው ዛመን አሜን ይበል ዛመን አሜን ይበል لو تستاهل كاي هتوصل دايم كاي هتوصل برتيخ هتوصل برتيخ هتوصل زامن امين يباله زامن امين يباله برتيخ هتوصل بلوا تستاهل كاي هتوصل تعريخ هتوصل تتسكين كاي هتوصل بلوا ركاتو مهتزي كاتا إلا فانتا سيكاتو لبا شبانتا سيكاتو ركاتولا بأتاجينا ماندا يجاكم حفظ بالهلليا نمنفس قدس حتتوا እግዚአብሔር አብ ዘዓመት ዘይ ዘአት ወዘለኹ 26 كم 25 زي كونه حدشن برتعن عفدك تستحاخله زعته تعري زعته تناديغ زعته مليء زعته حدش نجر تقبله زعته كم እግዚአብሔር تقبله زعته كم منفس قدس تقبله زعته زامن امين يبل زامن امين يبل زامن امين يبل هنا من تسينا نوسي هنا تسينا نو لو ما يمستخخال ساعاتيو نايم عراي ساعاتيو نايم مستخخال ساعاتيو نايم مستخخال ساعاتيو ليكاتو ساكاتا لافاندا راتو ساكاتا تصلي اجهم تصلي ناي حمشه دا انا مጨረሽታ تصلي هللويا መንፈስ ቅዱስ በሉ መንፈስ ቅዱስ አስተኻኸለኒ አብዘይ ተስተኻኸልኩ አስተኻኸለኒ አብዘይ ተዓረኹ አዕሬኒ አብዘይ ተሐደስኩ አሐድሰኒ በሉ ራካቱ ሳካታላ ባንዳ ራፓፓፓፓፓፓፓፓ ሻፓፓፓፓፓፓፓ ሪካቶ ሳካታላ ፓአቶ ዲላ ባንዳ ራካቱ ሳካታላ ባንዳ شاكاتا باندا ساكاتا باندا ركاتو ساكاتا باتو جيلا باندا ريكا تصلي
شكاتا لباء تزيد باندا لو ما مستخخال يخون محداس يخون محداس يخون مستخخال يخون ورحي عسر تخلته هالليا زد كمكا هو اللي هو دغي زد كمكا زبله هو الرسيو يفرس بلو زد كمكا يفرس مستخخال زخلل زبله لا يصلع زبله يفرس لا يصلع زبله يفرس لا يصلع زبله يفرس لو يفرس بلو مستخخال يخون مصقان يخون معرا يخون موسخ يخون موسخ يخون معرا يخون مستخخال يخون يمن عليكم حفاظ بيسوس سنبلو بيسوس سنبلو بيسوس سنبلو بيسوس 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 ورح عسر تخلت بلو نايم غبال ورحيو نزغط العمت بلو زغبل له بلو زستخاخل له ساعتي بلو زغبل له زستخاخل له زعر له ساعتي بلو مدباتي بلو اقلقلوتي سرحي بلو زستخاخل له زعر له ساعتي بلو زعر له ساعتي بلو زستخاخل له ساعتي بلو كبز ساعات جميره بلو ناي مستخاخل ساعتي بلو ناي معراي ساعتي بلو مدباتك هتعريه خالومي مدباتك ختعريه يا اخي سراحك تستخاخل يا اخي مستخخالك خونيو دقاف منفس الله استخاخال منفس الله يعراي منفس الله صقان منفس الله زامنا امين يبل زامنا امين يبل قويتا بلو قويتا بلو ابزع عبت زي كله بلو نعت كازي كنا بلو كابا يرحق بلو لومي بلو نغص العمت عسران شدشتن تستخاخله تعريه مدباوطيه مسام لاخن منغستونه كسرح بلو صقا هبني حيل هبني بزتوا هبني بلو تجيه بلو كستاخل كعر بلو لما عنت بلو فقاده بلو يهب الله بلو فقاده بلو يهب الله كبز ساعه جميره مسعيه بلو تستخاخله بلو كسرح بلو تستخاخله بني املاح علم بملكوتاو علم كسرح بلو اسك علتان እግዚአብሔር ሆነ ሃሌሉያ لومي مستخخال زابيه كله فرسيو مستخخال زابيه فرسيو مستخخال زابيه فرسي اسك زامنا امين يبل زامنا امين يبل زامنا امين يبل اسك علتان እግዚአብሔር ሆነ ሃሌሉያ محرتك بزي حملي قويتا بسلاماتي بسلام يوتي حلوة خيو حلوة خيو حلوة خيو حلوة خيو أبتا زت خببت كتما محرتك بزي حلي قويتا بسلاماتي بسلامي وتي حلوة خيو حلوة خيو حلوة خيو حلوة خيو زتصوعو خاطركب اللوم نسخة دبغت بللوم ملسي حتوم يخاف زتصوعو خاطركب اللوم نسخة دبغت بللوم ملسي حتوم يخاف تمسكن يسوس تمسكن تمسكن يسوس يلن كما خا يلن ماني مسلكا تمسكن يسوس تمسكن تمسكن يسوس يلن كما خا يلن ماني مسلكا تمسكن يسوس تمسكن تمسكن يسوس يلن كما خا يلن ماني مسلكا أبو إخا
ኣብትረዳኢ ዘይብሉ ኣብትረዳኢ ዘይብሉ ረዳኢኻ ኣብቲ ሓብሓቢ ዘይብሉ ኣብቲ ሓብሓቢ ዘይብሉ ኣብቲ ሓብሓቢ ዘይብሉ እስከ ዕልልታን እግዚአብሔር ይሆን ሃሌሉያ ጎይታ ይባረክ ምናልባሽ ሎም ማዓንቲ ዝመፁ ጎይታ ዘይተቀበሉ ማእኸልና ተልዮም ቅልጥፍ ኢልኩም ወፁ ጆኹም ሃሌሉያ ዕድል ክህብ ጎይታ ዘይተቀበልኩም ተልኹም ኣብ ማእኸልና ላካቶሳ ካታላባንዳ ሪካቶሳ ካታላባ አቶ ጂሱስ በፈስ ቅዱስ ጆኺ ካልኦት ሕዋት ካልኦት ምናልባሽ ጎይታ ዘይተቀበልኩም ኣብ ማእኸልና ከይትህልው ሃሌሉያ ሎም ማዓንቲ እግዚአብሔር ሓድሽ ነገር ክኸውን እዩ ብናይ እግዚአብሔር ሓይሊ ሓድሽ ክኸውን እዩ ሎም ማዓንቲ ሓድሽ ክኸውን እዩ ሎሚ እግዚአብሔር ክሰርሕ እዩ በፈስ ቅዱስ ክሰርሕ እዩ ራዲያኔ ድድሕሪ ትብሊኺ እግዚአብሔር አቦ ናብ ቤትካ ስለ ዝፀዋዕኻኒ የመስግነካ ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ስለይ ደሙ ከም ዘፍሰሰ ስለይ ከም ዝሞተ ኣብ ሳልሳይ መዓልቲ ከዓ ስለይ ከም ዝተንስአ ብምሉእ ልበይ ይኣምን ኣለኹ ንዓለም ዲያብሎስ ጸልማት ይኽሕድ ኣለኹ ሎማዓንቲ ካብ ውሽጠይ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ግለ መድሓኒየ ከም ናይ ቅድም መድሓኒየ ጎይታይ ገይረ ይቕበል ኣለኹ እግዚአብሔር አቦ ንስመይ ኣብ መጽሓፍ ህይወት ይጽሓፈለይ ስለ ጽሓፍካለይ የመስግነካ ኣለኹ እስከ ዕልልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ እግዚአብሔር ጸጋ ምስኣ ይኹን ኃይል መንፈስ ቅዱስ ምስኣ ይኹን ክብሪ አምላኽ ምስኣ ይኹን ብኻል አምላኽ ትሰረት ብኸለላ አምላኽ አቤት አምላኽ ትዕበ ናይ እግዚአብሔር ኃይል ብምልአት ትቀባበል መንፈስ ቅዱስ ምስኣ ይስራ ሳት መንፈስ ቅዱስ ናይ እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር ኃይል ምስኣ ይኹን ብኩሉ ቃል አምላኽ ትተኸል ትዕበ ትፍረ በኢየሱስ ስም አሜን ብስም ኢየሱስ እሽፍና ኣለኹ እስከ ዕልልታን እግዚአብሔር ሆን ዕልልታን እግዚአብሔር ሆን ሃሌሉያ ጣቂዕት ዕልልታ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታ ሰናዩ እስከ ምናድኩም ሓፋብልኩም ካብ ክብሪ ናብ ክብሪ በሉ ካብ ኃይል ናብ ኃይል በሉ ምድያብ ኮይኑሎ በሉ መውፃእ ኮይኑሎ ምሕዳስ ኮይኑሎ ምድያብ ኮይኑሎ ምሕዳስ ኮይኑሎ ካብዚ ሰዓት ጀሚሩ በሉ ዝድሕኑ ነፍሳት በሉ በኢየሱስ ስም ይብዝሑ በሉ ይብዛሕ በሉ ህዝባ አምላኽ ይዝባሕ በሉ ምድሪ ይምላእያ በሉ ምድሪ ይምላ በሉ ደቃ አምላኽ በሉ ምድሪ ይምልዋ በሉ እስከ ዕልልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ጎይታ ይባረክ ሎሚ ሓድሽ ነገር ኣሎ ሎሚ ተስተኻኺልና ኢና ንወፅእ ተደጊፍና ኢና ንወፅእ ተዓሪና ኢና ንወፅእ ናብቲ ፀውዓና ናብቲ ዕዮና ምድፋእ ኮይኑሎ ምውሳኽ ኮይኑሎ ምስትኽኻል ኮይኑሎ ዝኣምነ ኣሜን ይበል ጎይታ ይባረክ ሎሚ ማዓንቲ ሓድሽ ኮይኑሎ እግዚአብሔር ኃይልና እዩ እስኪ ጣቂዕት ዕልልታን እግዚአብሔር ይኹን ኣይምልሶን ዓለም ምስጋና ሂደትዩ ምስቲናትካ ግና ልበይ ፈቲሰን ቀዶ ማለተይ ኮይነ የቕርቦ ምላሽ ፍቕሪ ከብጣዖም ሽቶ መቕደስካይቶ ዙፋንካይቶ ኣይምልሶን ዓለም ምስጋና ሒደትዩ ምስቲናትካ ግና ልበይ ፈቲሰን ቀዶ
مالتي كويني زغري ملاش فقري كم تعشتو مقدس كايتو مقدس كايتو مقدس كايتو مقدس كايتو زفان كايتو زفان كايتو زفان كايتو زفان كايتو تمسكن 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 تبارك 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 لعلبك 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 أملاخي خاك كبس الآن